داقيمنا سلام كبراتن كبرانن شدوشتن فرقان كوينلو أرون عنداي زينا نواخم كوبلي أبنو زبا نقفا زراتي أبصبو كنوتات كم زركب تقليسهم نبرتي عدي مون قتن كلولئن وفراتات مسقان صرقيا سلاسلهم أبا أهقراوي وعلى سنه هوتاوي بزحنات حبرات هاقرات سنه هوتاوي بزحنات نمعكاب قلت فنستوها هادن سقمتي كوسس أو عيد قريبهم أب سودان برتوع زناب زس عبو حادقاتات ألغلق أب حدا سيسو كابز تزر أنا حرشا بوتاتات كم زدم سست حبيرهم زرزرهم قدمي يقن حبريتهم أبزو باقاش بركاب زركب موشبي مأكلات مالي حادة تكمتي بزتقبرين أي لابراتوري مرمراتات شودشت زيقاتات بكورونا فيروس ملكافهم ترقاقي سلهم زوم زيقاتات كلت أب موشبي مأكل شلالو حادة أب موشبي مأكل أديبارا حدا أب موشبي مأكل مكتي حدا أب موشبي مأكل قولج حدا دما أب موشبي مأكل حجر تعقيبهم صرحهم بملهم دما أب زحلفة قربا سامنتات بفنو كاب سودان إثيوبيا استمسوا مخانهم تفليت لهم زي كم زيلن كلوتي فيروس ترخيبهم أب هوسبيتالات قاش باركان دبوبن تعقيبهم حكمنا وكنكن كجبر لهم صنحوا عسر تاكل التزيقاتات حاويهم لنا بيتهم تفاني مالهم بتوم زيغاتات كلته أبزوبا دوبوب حاس أسرت دما أبزوبا قاش باركا أبزركب هوسبيتالات تعقيبهم صنحهم بزم سرت أبير ترات غلال قصري بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي 380 حدن بس حلهم 353 كابزيوم بزت تقبر لهم حكمنا وكنكن حويهم كاب هوسبيتال كفانو كلو أسران شمونتن دما أب هوسبيتالات تعقيبهم يركبهم منستر طعنا حادة تكمتي كلتشحن أسران أمنو زوبا نقفا ممحدار كبابي أقرعن كبابي كتما نقفان سالا صعري حرستوتن أخل متن زنابن زراتي أب صبق كنتات كم زركب تحبيرهم أبتي كبابي هتور كرامات لهم زبن أب أوانو سلس جمره بيزل لهم عقمي أب جزيو سالا زحرسون ززرون حرشاتاتهم أب تصفو درجة كم زبسحة زي جلس وحرستوت زراتهم أب قفو وكساب زعتو مكتسالهم كس على مخالو رقاقي صم أبتنو الزوبا بحفشة سبيناون دوباون كفال كاب فلاي معري زرقح زلو زناب يقصل كم زلو وكل إرنا حبيرهم أمنو الزوبا من دفران نبرتي عدي منغتن كلولعن جنزبو من قلبات من بموحاد بزناب كرامات تبلاشو نمقو عزيا سقام كوينو صنحه ناب عدوم زأتوني حمد سرقا سقينهم أبتي كلهم نبرتي بب عقمام أبركتو زقبرو لسراح بمحدار نوزوبا ناي دوزر حقز كم زقبر لهم زي تقصوها بتريتو دروتيز توز دا تبقسو أب محبر كتوبا ونتفتات عدي أسالتو كم زقبر قليتهم حلف من محدار فايرانسن نوزوبا آتو قبر قرقس قبر دنقل بوغنو أبتو نوزوبا زركب عدتات كابتن نابن زركب عدتات كابن نابن زيتك أمالو نحمد سرقاتات عمت مسعي أو وقتي كرامات تبلاشو نمن كسقاس تشكركرتي كسقم سلزرقه نزتريان مفواس بب عدتاتهم ناي مسقان نتفتات كم زي سالت وقليسهم عد من قوتي كاب من دفرا نشانخ سميناوي معراب 3 كيلومتر كلو لأدما نشانخ سمين 4 كيلومتر رهقان يركبام بيت صحفة حقن سرعة كتماكرن أبدو كوراتن أداقاتاتن بزكايرو ناي مكتال المقوص عرن سراح زحزو نمشت عز تقربي ناي تتكامنات على توزبك عد رقم فساسنا لقت نقرات بسلاسة مسكرمة كاسيلوم حلافة بيت صحفة عطو كبراب اندرياس نيرنا بزاو حبريتا اتعلاتو زودقي حلقتي باستا شكور بشكوتي كاراميلا سامنا زيتي ساسر روزن كم زد قلل بمنصار نتنتكالات حقا وسقومتي كم تبين اللنقليسوم أبز عمت زي أب حاس حاد شحن 9 تكالات بزي تخادي ناي مكو صار سرح فقاد نقدي أب جزيئو زي محدث زي مخنوي نهري واقاتات زتأجد نبرت كم فيستال محازن مشاتن قدرتات ترخبا بدمر لعلي فرق مليون نقفة كقصعة كلها 3 كالات كم تعشقا أتو كبراب حبيروم زي حقاو نتفتاتن ناي تتكامنت على تزودقي حلقتن صعبينا تكبي سلازخوني وانت تكالات كتنكقو تقلقلت دما استوعلهم كشمتو بيت صحفت حقن سرعة كتباكرن أزخاقيرهم أزدم صحفاش إيرترايو
زينا وصايم ጎንጎንቲ ኣብ ከተማ ኒውዮርክ ዝካየድ ዘሎ መበል 75 ዓመታዊ ዋዕላ ሓፈሻዊ ባይተ ሕቡራት ሃገራት ብ30 መስከረም ኣብ ዝተቃነየ ኣህጉራዊ ዋዕላ ስነ ህይወታዊ ብዙሕነት ዓለምና ንምዕቃብ ቅጡፍን ዝተዋሃደን ስጉምቲ ክወስድ ጻውዒት ቀሪቦም ኣብቲ ወከልቲ ኣባል ሃገራት ብማንዛዊ መዳይ ዝተሳተፍዎ ዋዕላ መኽፈቲ መደረ ዘስምዐ እዋናዊ ፕረዚደንት ሓፈሻዊ ባይተ ሕቡራት ሃገራት ኣምባሳደር ቮልካን ቮሽኬር ቀጻልነት ህላዌ ወዲ ሰብ ኣብ ዓለም ብቐንዱ ኣብ ዕቃበ ቀረብኡ ዝርከብ ኣከባቢኡ ከም ዝምርኮስ ኣረዲኦም ንስወሲኹ ዓመታዊ በደረጃ ዓለም በጠቕላላ 13 ሚሊዮን ሄክታር ጫካታት ይበርስን ልዕሊ 1 ሚሊዮን ዓሌት እንስሳታት ሓደጋ ምጽናት ከም ዘንጸላልዎም ብምጥቃስ ኣብ ዝሓለፈ 50 ዓመታት ቁጽሪ ኣብ ዓለም ዝርከቡ ዓጸባት እንስሳታት ብ68 ሚታዊት ከም ዘንቆልቆለ ገሊጹ ኣምባሳደር ቮልካን ቮሽኬር ኣብ መደረኡ ሃገራት ለበዳ ኮሮና ቫይረስ ዘውረዶ ቁጠባዊ ሓስያ ንምሕዋይ ዝወስዶ ስጉምትታት ኣብ ሓምላይ ሕውየት ዝተመርኮሰ ክኸውን ብምሕፃን ሃገራት ኣብኡ ዘተኮረ ናይ ሽቕለት ዕድላት ብምፍጣር ሓምላይ ኣህጉራዊ ቁጠባ ንምርጋጽ ክጻታት ጸዊዖም ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረሽ በወገኑ ንመጻኢ ወለዶታት ዝኸውን ዝበለጸ ኣከባቢ ንምርጋጽ ወሪዱ ዘሎ ክሳራታት ስነ ህይወታዊ ብዙሕነት ንምሕዋይ ሓያልን ሰፊሕን ተበግሶ ክወስድ ተላብዮም ኣብቲ ዋዕላ ሸቶታት ስነ ህይወታዊ ብዙሕነት ድሕሪ 2020 ንምጭባጥ ኣብ ዘኽእል መርሓ ጎደናን መስርሕን ተዘትዩ ሚኒስተር መሬት ማይን ኣከባብን ኣቶ ተስፋይ ገብረስላሴ ድማ ንኤርትራ ወኪሉ ንመርገጺ ኤርትራ ዘነጽር መደረ ኣስሚዖም ካብ ዝሓለፈ ወርሒ ጀሚሩ ኣብ ሱዳን ዝተኸስተ ብርቱዕ ዝናብ ብዘስዓቦ ሓደጋታት ዕለቕለቕ ሓደ ሲሶ ካብ ዝተዘርአ መሬት ሕርሻ ከም ተደምሰሰ ውድብ መግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ማለት ፋኦ ብ30 መስከረም ኣብ ዘውፅኦ ጸብጻብ ሓቢሩ በቲ ወሪዱ ዘሎ ዕንወት ኣሳስ 3 ሚሊዮን ብሕርሻ ዝናበሩ ስድራ ቤታት በዓልታት ጸልዮም ከም ዘለው ዝጠቐሰቲ ኣህጉራዊ ውድብ ኣብ ሱዳን ከቢድ ሕጽረት መግቢ ከይክሰት ከም ዘስግእ ገሊጹ በመሰረት ወግዓውያን ጸብጻባት መንግስቲ ሱዳን ሎም ዓመት በዝወቀ ብርቱዕ ዝናብን ዘሰዓበ ሓደጋታት ዕለቕለቕን ኣሳት 2.2 ሚሊዮን ሄክታር ዝተዘርአ መሬት ክድምሰስን ከሎ ልዕሊ 100,000 ጥሪት ከም ዝሞታ ክፍለጥ ተኻኢሉሎም በዚ ኣብ ሰፊሕ ከባቢታት ሱዳን ዝተኸስተ ሓደጋታት ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱ ከምኡን ዓሰርተታት ኣሽሓት ኣባይትን ካልእ ታሕተ ቅርጽን ብምዕናው ኣማይት ኣሽሓት ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ጸብጻባት ይሕብሩ ውድብ ጥዕና ዓለም ማለት WHO ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ንዝተኸስተ ልበዳ ቀዛፍ ሕማም ኢቦላ ንምቁጽጻር ኣብ ዘካየዶ ንጥፈታት ዝተዋፈሩ ሰራሕተኛታቱ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ፈጺሞሞ ንዝተባህለ ጸታዊ ገበናት ብምምርማር ተሪር ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣፍሊጡ እቲ ውድብ ነዚ መግለጺ እዚ ዘውፅአ ልዕሊ 50 ደቂ ኣንስትዮ ሃገር በአባላት ውድብ ጥዕና ዓለምን ካልኦት ገበርቲ ሰናይ ትካላትን ኣብ ልዕሊየን ጸታዊ ገበናት ከም ተፈጸመ ክሲ ከም ዝመስረታ ብ29 መስከረም ድሕሪ መቀልዕዩ በመሰረት ጸብጻባት 30 ካፕተን ግዳያት አባላት ውድብ ጥዕና ዓለም ዕድል ሸቕለትን ካልእ መስድዒ ነገራትን ብምቕራብ ከም ዝዓመጽዎን ከሲሰን ዘለዋም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ሪፓብሊክ ማእከላይ ኣፍሪቃን ልዕሊ ዝተዋፈሩ ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ተመሳሳሊ ክሲ ይቐርብ እኳ እንትኾነ ብዘይካዚ ክምርመሪው ዝብል ዘረባታት ዝውሰድ ስጉምትታት ከም ዘየለ እዩ ዝግለጽ ዜና ንምዝዛም ረሳቱ ኣብ ንሱ ዞባ ናቕፋ ዝራእቲ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብ ተገሊጹ ነበርቲ ዓዲ መንጎትን ክለውልዕን ወፍራታት ምጽጋን ጽርግያ ሰላሲሎም ኣብ ኣህጉራዊ ዋዕላ ስነ ህይወታዊ ብዙሕነት ሕቡራት ሃገራት ስነ ህይወታዊ ብዙሕነት ንምዕቃብ ቅልጡፍን ዝተዋሃደን ስጉምቲ ክውሰድ ጻውዒት ቀሪቦም ኣብ ሱዳን ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕለቕለቕ ሓደ ሲሶ ካብ ዝተዘርአ ናይ ሕርሻ ቦታታት ከም ዝደምሰሰ ተሓቢሮም ዜና ተፈጺሙ